بسم الله الرحمن الرحيم صلاة الحمد لله الذي خلقنا في أمة الذي فأدارت به إلى كعبة قوسين بلند سلما وأكرمنا بولاية وصي الذي يطلب مع الشمس مرتين نار حيدري من الباقين على مصائب الحسن والحسين وتسعة من ذرية الحسين ما حسين دا نام جائے اتنا مظلوم حسین غریب حسین بے وطن حسین مسافر حسین معصوم دی شہادت چنگے رنگ نال پڑھ دے میرے دل چاہندا اے غریب دا ہتوائیں سنوا اے جیٹھ دا مہینہ چند دی گزر گئے نہ چھارا جیٹھ گزر گئی اس غریب دا نام چاہے جے کوکا تیلا دا اے دا اللہ جانتا ہے جت مظلوم دی دھی کھڑی ہے چودہ قدمہ دی بیچ چار سال دسان نے ہاتھ جوڑ کے آدھی قاتل آب نمار میں بڑھتے سجد دی لوگ مالا تو رہنجو میں نے فرما کمینہ جی میں جو اندر با مرے دائے نبی کی پہ چھنے دے گئے تھی نا مارو بڑا اس کمی نہیں ہو جی ظلم کیتا ہے مری سین زمین
ठाक बंदा बाबे दे कोल मने आ दरिया पूरा तो किनारे दो पासे तू करिए मन सैन दरिया तो मुखातिब हो के केड़ा मैं कीता है पिया सहन्या अपना धरा कर ना वो पत्ता वे करे रे मैं दे पियो पूछ में कम हर जरा वो देखता जा जय जय वो समर्थ दा سر قاتل کہیں میرے جا کے سجے رکھدا کہیں میرے کھبے میں اپر میں بڑا میں نہیں کہیں میرے سر جا کے سجے رکھدا کہیں میرے کھبے کہیں میرے بڑی سجے رکھدا کہیں میرے کھبے تیرا دربار معلوم دا سر کو گاندا ہے مری زبان اتار دے میں بڑا اوکھے انداز نال مظلوم دا سر چایا ہے راج نا کمینا مری امام بلا متحرے کوئی آواز آئیے کمینا قتل کر کے رونا کیوں ہے یادہ حسین میرا مقصد ہو رہا میں اپنے مقصد وچ کامیاب نہیں ہویا میرے امام فرماندے دسا تیرا کیڑا مقصد آ اے کمینا روک کیڑا میں جیتا اے دا زخمی ہے او تے کافی آئی او ہکاٹے دا ذراب چدائے میں تیرا دربار تا دتیاں او بہرا
रात हो गई है, सब बैठ गए नमाज फजर तो सारे बोल गए
ਕਿਵੇਂ ਦੌੜੀ ਆਂਦੀ ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਆਂਦੀ ਜੁਆ ਦੱਸਾ ਮੇਰੇ ਸਰਦਾਰ ਕਿਹੜੇ ਰੰਗ ਵਿੱਚ ਪਿਆ ਨੇ ਬੜੀ ਮਕਬੂਲ ਮਜਲਿਸ ਲਿਬਾਸ ਤਬਦੀਲ ਕੀਤਾ ਅਮੀਰ ਵਜ਼ੀਰ ਮੁਸ਼ੀਰ ਕੁਰਸੀਆਂ ਤੇ ਬਹਿ ਗਏ ਸੁਹਾਇਆ ਮੂਹ ਤੇ
ਬਸ ਗਿਆ ਹੈ ਦੇ ਕਥਾ ਚਲ ਰੋ ਮੇਰੇ ਬਨ ਦੇ ਦੀ ਮਾਂ।